بسم الله الرحمن الرحيم. طلبة الصف الأول إعدادي لغات، إزيكم يا أبنائي؟ عاملين إيه؟ هنحل النهاردة إن شاء الله تيست نمبر 1 نوفمبر تيستس. كويشن نمبر 1، شوز ذا كريكت أنسر فروم ذا جيفن وانز. نمبر 1، إف فور سيت أوف داتا سمشن إف فور داتا باي إكس إيكوال 250 أند سمشن أوف إف إيكوال 50، وات إز ذا فاليو أوف إكس بار؟ وي نو ذا رول، إكس بار إيكوال sum of if product by x over the sum of frequency. You can divide it 250 by 50 and then cancel 0 by 0 and 25 divided by 5 equal 5. Then the result will be 5 about question number 1. Questions number 2. What is the measure of central angle of a circular sector that represents 30% of the area of the circle? We know the area of circle equals 30, 360. We can write 30%, 30 over 100, product by 360. Okay, because 30% of the area of the circle, is 360. And then we can cancel 0 by 0 and 0 by 0, and then 3 times 36, 3 times 6 equals 18. 8 and the carry of 1, 3 times 3, 9 plus 1 equals 10, then the result will be 180 degrees. Next question number 3. If x is complementary to angle y, what is the meaning of complementary? Complementary is meaning the sum of two angles, it will be 90 degrees. Then measure of angle x plus measure of angle y, sum of them equal 90 degrees. He gives us this information. Look at here, x equal twice y. Put x equal 2y, then 2y plus y equal 90. And then 2y plus y equal 3y. 3y equal 90, and then we can divide it by 3. Then y here will be equal 90 divided by 3. Okay, 90 divided by 3 equal 30 degrees. Tamam? Understood. Given the angle y 30 degree. فهمت يا ولاد؟ يبقى ما يقول لي هنا في الاكزامبل complementary angles يعني السمشن بتاع الانجل والواي بيدي كام؟ 90. طيب هو بيقول لي في الاكزامبل بص كده measure of angle x plus measure of angle y equal measure of angle x twice measure of angle y، يعني الاكس ضعف الواي، فنشيل x في مكانها 2y ونعمل بلس ونطلع الايه؟ الميجر اوف انجل y، فيطلع الحل بتاعنا ب 30 degree. Next question find the value of x. Question number 4, we have two rays perpendicular. هنا perpendicular يا ولاد معناه ان الانجلز هي x plus angles 2x plus 9, sum of them equal 90 degree. We call two angles here supplementary angles. Or sorry, complementary angles. Complementary, sum of them equal 90 degree, but supplementary angles, sum of them equal 180. Okay, so we can write 2x plus 9. Plus x equal 90 degree. And then solve this equation. 2x plus x equal 3x plus 9 equal 90. And then move 9 here from left hand side to right hand side. Then 3x equal 90 minus 9 equal 81. Then you can divide it by 3 to find the value of x. It will be 27. Okay, understood? Letter D. Next question. Question number 5. In the opposite figure, find the value of x. We have two rays parallel. And the third transversal of them, the straight line transversal. The قاطع لهم يا ولاد. أنا عندي هنا exterior angles to alternating exterior angles. Then the measure of x plus 20 equal measure of angle 120. أنا عندي two angles اللي هنا equality. We called it interior or exterior exterior dimension. يبقى alternating exterior angle because the first straight line EB parallel to CD and the straight line M transversal of them, then measure of angle X plus 20 equal 120, then the measure of angle X equal 100. Okay, الحل بتاعنا يطلع يا ولاد 100. تعال نشوف استيمز اند ليفز ليف اند بلوت. What is the median? He won't find the median. طيب عشان نجيب الميديان بالنسبه للصاق والاوراق اللي هو استيمز اند ليفز، بناخد بالنا ان الاوردر بيكون مترتب وباخد في النص. يعني انت عندك هنا 2 first number، ركز كده، بناخد 2 مع 2 اللي هو 22، ده first number. شايفين؟ بناخد هنا ستيمز ومعاه ليفز، ساق ورقه، ساق ورقه. يبقى هنا 22 اللي بعدها 26
and 26 again, and 29. بعد كده 30, 31. فاهمين؟ بعدين ناخد 5 مع 3 يبقى 53. وبعدين ناخد 5 ومع 5 55. بعدين 5 مع 6. وبعدين ناخد هنا 6 مع 0 60 يعني. وهنا 6 جنبها 2 وهنا 63. يبقى هنا نحذف نمبر مع نمبر نمبر مع نمبر ونكرر كده بالترتيب واحنا ماشيين اهو. يعني ناخد اللي في النص يا اولاد. تعال حدد كده النمبر اللي في النص اللي معانا او نعدهم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. هما 12 النمبر طلع ب 12 عددهم 12. يبقى الميديان مين؟ طالما في عندك انت عديتهم يعني كتبت الكاونت لقيته 12 ايفن يبقى في عندك 2 نمبرز في الميديان. تمام؟ فهتطلع الميديان ازاي؟ بتاخد ال 2 نمبرز اللي في النص وتعملهم بلس وديفايد باي 2. طب بنجيبها ازاي؟ هنا 12 بجيب ديفايد باي 2 يبقى 6. يبقى اللي هو ترتيبه نمبر 6 وترتيبه السابع يعني 6 و 7 1 2 3 4 5 6 and 7. يبقى انا هاخد ال 6 و 7 دول اللي هم في النص واعملهم بلس واعملهم ديفايد باي 2 عشان اطلع الميديان. تمام؟ لانه عايز الميديان. طب نعد كده 1 2 3 4 5 1 2 3 4 5. تمام. يبقى انا هنا هجيب الميديان هاخد 31 plus 53 divided by 2. هنعمل plus 3 plus 1 4 و 5 plus 3 8 يبقى 84 divided by 2 يديك 42 اللي هو الميديان. تمام؟ يبقى تاخد الحل بتاعك تتر سي. بس يبقى انت كده خلصت الكوتشن نمبر 6. يبقى انت بترتب الاول الاوردر اسندري اور ديسندري وبعدين بتختار التو نمبرز اللي في الميدل اللي عندك وتعملهم بلس وديفايدد باي 2. ليه؟ لان التو نمبرز او هو انت عديتهم لقيتهم ايفن. لكن لو انت عدتهم عملت كاونت لقيتهم اود يبقى انت هتاخد النمبر بس اللي في النص. حل واحد بس. In the opposite figure find the value of x. Okay. Look at here. There is example I will solve it by the proof. هنا يا ولاد عشان اجيب الفاليو لـ x لازم الاول اخد بالي ان في parallel between الـ PA. عندي هنا PA parallel to CD. They are parallel. Okay. يبقى اول حاجة في البروف لما تيجي تكتبها هتاخد اللي عندك such that 3APA parallel to CD and CB transversal of them. ده transversal ليهم هما الاثنين. تمام؟ انا باخد الجزء الاول بس اشرحه لك اجيب لك الانجل اللي هنا وبعدين اكمل الرسم عشان تبقى فاهم. يلا كمل معايا كده اوضحها اكتر. ركز معايا. انا قلت ان ده transversal ليهم هما الاثنين كانوا parallel يعني تقول له اذا then measure of angle B plus measure of angle C الاثنين عبارة عن 180 degree دول supplementary angles. تمام؟ اوكي. بعد كده اقدر اجيب بقى الانجل اللي هنا زين measure of angle BCD هيبقى عندي 180 subtract الانجل اللي فوق اللي هي 110 يعطيني 70 degree. يبقى انت جبت الانجل اللي هنا ب 70. تعالى بقى نكمل نفس الدرو عشان تبقى فاهم. اهو هنا هنا الـ E وهنا الـ C. عايز اجيب الانجل هنا. اقول له such that delay CD parallel to EF and CE transversal of them. ده قاطع ليهم هما الاثنين. تمام؟ طالما هو transversal ليهم يبقى احنا بنستنتج then measure of angle DCE plus measure of angle E equal 180. Two angles دول supplementary. هو جاب لي الانجل هنا 130. تقول له اذن measure of angle DCE equal 100 subtract by 130. فهمتوا كده يا ولاد؟ يبقى 100 subtract by 130 equal 50 degree. خلاص انا اقدر بقى اجيب الفاليو للاكس. الاكس هو عباره عن تو انجلز دول هي 70 وال 50. نعملهم بلس لان دي اكس. يبقى هنا 70 بلس 50 then x equal 120 degree. Next question. Look at the table. Draw a circular sector. Represent this table. طبعا يا ولاد عشان نرسم لازم الأول نجيب ال measure of central angle of each one. هجيب ال red central angle ال red وبعدين ال yellow و white. بلاك. تمام؟
بنعملها ازاي؟ بناخد البرسنتيج اللي عندي اللي هي 20 برسنت دي، يعني 20 اوفر 100 وريدكت باي 360، وناخد بعد كده 15 برسنت يعني 15 اوفر 100 وريدكت باي 360، ونحسب اللي بعدها اللي هي الوايت اللي هي 30 برسنت برضه 30 اوفر 100 product by 360، والبلاك عندنا 35 over 100 product by 360. هنحسب كل دول ونشوف الريزلت كام ونرسمها. بعد ما جبنا central angle of each red and yellow white black draw circle and divided it here. هنرسم هنا radius، مثلا نرسم circle by radius 5 سنتيمتر، وبعدين نجيب الانجل الاولى 72 and next angle 54 by using protractor 52 by 108 and 126. وانت بتعملها بالبروتراكتور وبتطلع معاك الرسم مظبوط، اما حاجه بتعمل الميجر مظبوط. ده كان تيست 1 لنوفمبر. تعال نشوف تيست 2. which of the following angles is right angle؟ مين في الاختيارات right angle؟ انا عشان اجيب right angle لازم يكون الميجر 90 degree، صح؟ طيب مين في 90 degree هنا؟ خد بالك ال 1 degree equivalent 60 minute، 1 degree equivalent 60 minute، تمام؟ دي تبقى معلومة عارفها. معنى كده إن أنا لما آخد letter C اللي هي 89 degree and 60 minute، دي equivalent 90 degree، لأن أنا عندي 1 degree بيكافئ 60 minute، يبقى 60 minute هتكون 1، 1 plus 89 يعني 90. يبقى letter C. تعال نشوف الكوتشن اللي بعده. In the opposite figure, what is the measure of angle ACE؟ هو طالب مني هنا انجل اي سي اي، ركز معايا اي سي اي الانجل دي كلها. طيب اول شيء عندنا يا اولاد هناخد بالنا منه ان انا عندي فينا الترنيتنج انجل انتيرور الترنيتنج انجل، شايفين الزد كده هنا بي هنا الاي هنا الدي هنا السي، وده جاي كده وده بيرى للفوق على طول، هنا الاي وهنا الاف. هنا الانجل كان 117 والانجل فوقها اللي هنا كان 70. تعال ناخد الجزء الاول اللي فوق ده من such that the ray AP parallel to CD and EC transversal of them، ده transversal ليهم يا اولاد قاطع ليهم. يبقى انا هستنتج اقول them measure of angle A اللي هي اللي فوق equal measure of angle ACD اللي هنا equal 70 degree. دول اسمهم alternating interior angle، alternating interior angles. اوكي okay. يبقى انت جبت الانجل هنا 70، بعد كده بتاخد بارلو بيرالي تحت مش زاد the ray CD parallel to the ray EF and CE transversal of them، ده transversal ليهم قاطع ليهم. يعني هنقول له then measure angle E last measure of angle DCE الاثنين دول دول supplementary angles equal 180 degree. تمام. تعال بقى نكملها نقول له then measure of angle DCE اللي هي اللي فوق دي 180 subtract by 117 10 minus 7 3، وهنا دي بقى 7 7 minus 1 6 يعني 63 degree. خلاص احنا جبنا دي بسكيس 3، خلاص نقدر نجيب بقى انجل سي على طول. Then measure of angle C equal 70 plus 63 اكتب هنا 0 6 plus 7 equal 60، يعني يطلع معايا 133 ديجري هي لتر دي. تمام خد اجابتك لتر دي. الكوش اللي بعده هنا يا اولاد جاب لي بقى summation of frequency كانت 45 وال x bar 15، وعايز اجيب الفاليو للسمشن اف وريدكت باي اكس. طيب انا عندي في رول مهمه جدا بالنسبة لإكس بار عبارة عن سمشن إف مرتبط بإكس على سمشن فريكونسي، بعوض في الرول، يعني تكتب الرول وتعوض فيه. عندنا سمشن إف كانت 45 وسمشن إف دوت إكس عايز تجيبها والإكس بار كانت ب 15، يبقى سمشن إف دوت إكس هعمل مرتبط مع 15 وال 45 دول أعملهم تايمز مع بعض. تمام. طبعا الحل الموجود عندنا اللي هو 600 75 ده اللي هينفع لان الاختيارات التانية كلها مش هتنفع. فاهمين؟ نعمل كروس يعني يا ولاد كده 15 تايمز 45 ديفايدد باي 1. نيكست كويشن جاب لي هنا السيركل
central angle لكل measure. وبيقول لي هنا how many students read fewer than 4 books، يعني كم طالب قرأ أقل من 4 books. بص يا حبيبي، أنت عشان تجيب fewer than 4 books بتشوف كم واحد قرأ هنا اللي هو 1 book و 2 book و 3 book، دول أقل من 4 نعملهم بلس، يعني تاخد 22% أجيب البرسنت الأول هي 22% دولت reading 1 book، وعندي هنا 26% من students reading 2 books، وعندي هنا 29% reading 3 books. فأنت هتجيب البرسنتيج الأول واللي يطلع تعمله تمام 600 وتطلع الريزلت. طيب نعمل بلس 9 بلس 6 15 بلس 2 17 7 عندي كارا 1 2 بلس 1 3 بلس 2 5 5 بلس 2 7 يعني 77 بس. تعالى بقى نجيب النمبر بتاعهم، فقول لي 77 اوفر 100 فور ذاك توتال نمبر 600. هو قال لك في الاكزامبل ان هو عددهم كلهم 600، انت تختصر دبل 0 مع دبل 0 تقول له 6 تايم 7 42 رايت 2 اند كاري اوف 4 6 تايم 7 42 42 بلس 2 ايكوال 46. خلاص يبقى الإجابة بتاعتك لتر سي، يبقى عددهم 462 students. ماشي، ركز معايا الكوشن اللي بعده. From the opposite seam and the plot, what is the mood؟ هو عايز هنا المود، يعني يا أولاد عشان نجيب المود بنشوف أكتر number متكرر which is the most repeating numbers. طيب بص تدقق معايا، عندك ال 6 وال 6 هي يعني 26 و 26 متكررة، وهنا 52 بس، لا يبقى هنا تاخد ال 2 مع ال 6. شايفين لما اخد ستيمز مع ليف اروح 26 و 26، يعني 6 مكرره مرتين في الليفز في الاوراق اهي، يبقى هنا تاخد ال 2 مع 6 و 26، يبقى 26 ده متكرر مرتين، فيبقى المود هنا 26. ناخد the numbers the most repeated. next question. هنا برضو عايزين نجيب central angle، عايزين نعمل التابل اللي عندنا distribution statistics، عندي الماركس وعايز ترسم تيبل دي عرض فيه الدرجات اللي هي بتاعت statistics، عندي الماركس والستودنتس. طيب انا عندي هنا الاكس اللي هي السيتس والفريكونسي، وهنا الاف دوت اكس. تمام، طيب تعالى هنا نحلها. الاكس كانت 6 و 9 12 15 17 and frequency 4 7 8 5 and 6. بعدين نجيب البرودكت 4 times 6 24 6 times 7 63 8 times 12 96 نعم كده يا ولاد 5 times 5 15 5 75 6 times 7 42 right 2 and the carry of 4 1 times 6 6 plus 4 equal 10. بعدين نجيب السمشن للفريكونسي برودكت باي اكس طلع معايا 360. بعد كده نقدر نجيب بقى الاكس بار، نقول السمشن اف دوت اكس على السمشن فريكونسي الاماونت ديفايدد، يعني 360 ديفايدد باي 30 شيل 0 مع 0 36 ديفايدد باي 3 تبقى كام؟ ب 12. يبقى انت كده خلصت المساله وطلعت الاكس بار ب 12. تعالى نشوف question number 3 in the object figure find the value of x by using prof. طيب بص يا حبيبي، عشان تحل الاكزام ده بالبروف انت لازم تاخد بالك هتكتب ايه. اول حاجه عندي straight line موجوده، طب معنى الكلام ايه يا مستر؟ ان التو انجلز دول سبلمنتري، لازم تقول له الاول such that a falling to straight line cp موجوده على cb then measure of angle DAC plus measure of angle DAB الاثنين summation بتاعهم 180. يبقى ناخد الانجل الاولى اللي هي 12x minus 2 والانجل الثانية اللي هي 6x plus 2 يديني 180. 12x plus 6x يعني يعطيني 18x negative 2 plus 2 0، كل دول 180. نعم بعد كده يا ولاد divided by 18 to find the value of x then x will be equal 10. انت كده جبت ال x بال 10 بالبروف. تمام، اعتقد كده خلاص خلصنا. اتمنى تكونوا فهمتوا، دي مراجعه وبقيه الكتاب طبعا كله محلول الحمد لله. يعني يا ولاد عايزكم تذاكروا ان شاء الله ربنا يوفقكم، مستمرين ان شاء الله. اي مراجعات وتمارين هتنزل هنبعتها لكم ان شاء الله على القناه.